الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا محمدًا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي حسبك الله ومن اتبعك من المؤمنين صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما
اللهم صل وسلم بارك على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. صلوا يا قوم بل صلوا على صدر الأمين مصطفى ما جاء إلا رحمة للعالمين درو شريح بلند آواز اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. نهايتي واجب الاحترام مشايخ عظام أي علماء كرام و برادران اسلام پیارا مسلمان بھائرو عزیزو دوستو اوان بزرگن جے آڈو اللہ تعالی جل جلالہ ومن والہ جے پاک کلام قرآن مجید جی ہک آیت سگوری مو تلاوت کیا لاڑکانے شہر میں یہ سالانہ عظیم الشان خلفاء الراشدین کانفرنس گھنی مدت کھا منعقد تھیندی آ فقیر کے بھی چند مرتبہ حاضری جو موقع نصیب تھیو آ اج بے الحمدللہ اللہ تعالی ہن بابرکت محفل میں تواں کے اساں کے اچن جی توفیق نصیب فرمائی آ انہی مناسبت ساں اواں جی خدمت گرامی میں چند گالیوں عرض کرنیوں آہن ائی آیت کریمہ جو انتخاب بمو انہی سلسلے میں کہو آ انشاءاللہ العزیز اللہ تعالیٰ پانجے محبوب جے صدقے توفیق نصیب فرمائیں دو توان جی خدمت گرامی میں کچھ عرض کیا دعا کہو رب العالمین جل جلال و من والہ توان سانکھے حق کوئی سچ بدھی انتے عمل جی توفیق عطا فرمائے مخاغ میں تواں کے علماء کرام گھنو محظوظ فرمایو آرا تمام گھنی گزری ویا یقینا عوام بے کافی دیر کھا وٹی وہی وہی کچھ تھکا بہ ہوندو اللہ تبارک و تعالی تواں جی اساں جی حاضری قبول فرمائندو مجاہدہ تمام دنیا جے مقصد جلائے کون ویٹھائے ہو اللہ پاک ایسد اس محبوب جے رضا جے واسطے اوہاں اترو ٹائم ویٹھا رہے آئے ہو ای اکتب وہن جو ارادو کہو ویٹھائے ہو یقیناً رب کریم جی ذات بابرکا تمام سانجی حاضری منظور فرمائیں دو بلا تاخیر ما تہاں جے آڈو پانجے سلسلے کلام کے شروع کیا سبقا پہریا آیت کریمہ جی مانا جی توان کے خبر پوے تا اللہ تبارک و تعالی کلام پاک میں محبوب جے غلامن صحابن کرامن جے لا چا فرمایو جے غلامن جو یو شانات آقا جو چا مقام ہوندو آیت کریمہ جو ترجمو انہاں بعد تفسیر آئیں تشریح آئیں کے بٹے گالیوں
هكذا دفو محبت سان ذوق سان شوق سان بلند آواز سان مجھے محبوب کریم دے متھوں درود پڑھندا آلو اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وصحابه وزواجه وبارك وسلم عليه ولي عبيو دفو محبسا بلند آواسا اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه الله تعالى جل جلاله ومنوالو پانجے پاک کلام ارشاد فرمائیو يا أيها النبي حسبك الله ومن اتبعك من المؤمنين يا أيها النبي أي غيب دي خبرن بدھائن وارا حسبك الله اللہ تعالیٰ پانجے محبوب کریم جو لقب رکھوا النبی اے نبی جی مانا ہے غیب جے خبر جنوارو اللہ پاک انہ کے خطاب تو فرمائے یا سا یا ایوہ النبی اے نبی انہی جے کرے تا قیامت تا قرآن ہوں دو مسلمان پڑھندا جنے پڑھندا تا ساری روح زمان یا محمد کریم کے یا نبی کرے سڈکندا پنجا پڑھن پراوا پڑھن یا رسول اللہ جا موافق پڑھن منافق پڑھن مخالف پڑھن پر پڑھنو پوندن یا ایوہ النبی اللہ تعالیٰ جی ذات بابرکات فرمائیو یا ایوہ النبی اے غیب جے خبرن بدھائن وارا حسبك اللہ اللہ پاک جی ذات بابرکات تو مٹھے محبوب محمد کریم جے لائق کافیہ ہکن رسے ہو تو گھوری باج بین جی جے رب راضی آ تبیڑا ہی پار مجھے محبوب کریم جے متھا اللہ ایڑو راضی آ ایڑو راضی آ ایڑو راضی آ دنیا تا چوندی آ تا چالین سال کھا پو مکے میں نبوت جی خبر پیسے نکاگ میں کتاب جی خبر ہوئے اس نکا ایمان جی خبر ہوئے اس چالین سال کھا بعد میں محبوب پاک کے خبر پئی تما اللہ جو نبی بنیو آئے ہاں پر مکے خدا جے ذات جو قسم آ حضرت امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ جے زمانے میں ایکڑو فتنو پیدا تھی پیو ہو کہڑو فتنو پیدا تھی پیو ہو ایکڑا بے دین مانو چون لگاتے اللہ پاک جو قرآن جے گوا قرآن یہ حادثہ پو پیدا تھوا انہ جی عمرہ انہ جی ابتدا ہے انہ جی انتہا ہے انہ جو اختتام انہ جی شروعات حادثہ جی مانا جی کو وقتی طور پیدا تھے وری وقتی طور ختم تھی ونے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرمائے تنن غلطا غلطا قرآن اللہ جو کلام کلام اللہ جی صفتا اللہ پا بقدیمات خدا جو صفتوں بقدیمہ ہلتا قرآن بقدیمہ اے علماء دی جماعت ویٹھیا عالمن کے سب خبرہ پر تواں کے عرض تو کیا تو امام احمد بن حنبل رحمت اللہ علیہ جرے یہاں فتوہ دنی تو وقت جو خلیفو انہی زمانے میں جو کو عباسی خلیفو ہو اوہو بھی انہن حادث چون وارن جے چکر میں اچیو ہو جن جو بھی موتزلن جو بعقیدو ہو تو قرآن حادثہ تو ان وقت جے حاکم جو بعقیدو تھی پیو تا قرآن حادثہ اپر امام احمد بن حنبل سرتھا کفن بدھی میدان میں نکری آئے تن قرآن جی حفاظت اللہ کندو پر اساں جے متھا بھی لازما دنیا بدھے تا قرآن حادث نہ ہے اللہ جو کلام قدیمہ حاکم کاوڑ جی پیو
امام صاحب کے جیل میں ودھائی جیل میں ودھی سزا دنی روزانو 10 کوڑا ہنم سزا دیم باہر کڈن دے خبر چتو قرآن قدیما وری اندر جیل میں وجل ما جا دا پٹھی جی کھل لہی وئی متھے مبارک جا وار خوشی جا پر مجھے پیارے محبوب محمد عربی جے دین جا سپاہی پوئتے کو نہ ہٹیا ان ظالم خلیفے جے سزا میں وقت جے امام کے زہر پیارے ہوئے کوڑن جی سزا زہر جی سزا میں اللہ جو کامل ولی جہان چھڑے پر مجادا باطل جے آڈو کو نہ جھکو دنیا کے بدھائیں اللہ جو کلام قدیمہ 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 الحمدللہ اساں جڑن کمزورن جے لا رستو بنائے ویو جو اساں جڑن کے بھی دل تھی پئی تے اللہ جو قران قدیمہ تواں بس بھائی چوت اللہ جو کلام بلندا واسا اللہ جو کلام قدیم ان کے چبرو آ جو کو ازل خان ابد تئی ہوجے جن جی ابتدا نہ جن جی انتہا جدہ خان خدا جدہ کا چھا جدہ تمنا وقت تھو نہ اللہ تعالی ہمیشہ کا ہے اللہ جو کلام بھی ہمیشہ کا ہے گال رگو یہ کرنی آ تو ملا تو چوے تا 40 سال کا پو خبر پس قرآن ایمان جی خبر کان ہس مکے میں 40 سال گزاری بکرو چاری دو وتو کا خبر کان ہس پر انی اندھے کے چو قرآن پڑھ اللہ تعالی جی ذات بابرکات فرمائے تو بھلی مجھے محبوب کریم برابر بکرو چاریو برابر 40 سال مکے میں گزاریا 40 سال کا پو اللہ جے منشا سا اعلان کئی پر آمنا جو لال انیا جاؤ ہی کونے پر لو محفوظ میں اگئی لکھو پیو آور رفعنا لك ذكرك پر جے مجھو حبیب ننڈڑو آ جا والا اجا مکے جے گلن میں گرائے تھو محبوب جی ذات بھلی اربن جو بکروں چارے تھو مجھے حبیب جی ذات بابرکات بھلی جھنگل میں گزارن تھا اجا نبوت جو اعلان کون تھا فرمائن پیا پر اللہ پاک جو قرآن جو کو قدیم قرآن آ ازل کھال کیوں پیو اللہ تعالیٰ فرمائے تو یا ایوہ النبی انا ارسلناک شاہد ومبشرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا اني ملا خان پچھو تھے قران میں لکھلا ہے یا نہ ہے یہ اللہ جو قران نازل تھن کا اگ میں قدیم ہے یا نہ ہے جے قدیم آہے اگ میں ہی آہے تا اللہ تعالیٰ دری اگ میں ہی پہ تو یا ایوہ النبی انا ارسلناک تو کیا سا موکلوا یو قجو خطاب نبی سائیں کیا ای تو تو چوے نبی کے خبر ہی کانے کا ہونہ قرآن جی نص خطاب کرے نبی کے تھی چوے انا ارسلناک اسا تو کے موکلوا مجھے محبوب کریم جی ذات بابرکات جے کو قرآن لہے سو قدیم قرآن ازل خاوٹیا ای ازل خاوٹی رب پیو چوے سا سوڑا ما تو کھے سوڑو نبی بنائے موکلیو قرآن کریم کی پڑھن کو نہ سمجھن کو نہ پوری بنتے جن میارو اللہ تعالی جل جلالو امن والو پانجے حبیب کریم کے چو صلی اللہ علیہ وسلم ڈاڑے چو صلی اللہ علیہ وسلم جدہ موکلیو جدہ کدہ موکلیئی وہ اللہ پاک فرمائے تو تمہا انا ارسلناک ایہا آیت قدیم جے قدیم آتا محمد کریم کے خطاب بخدا جو قدیم آئی محمد عربی جے ذات بابرکات کے جے کو اللہ تعالی فرمائے تو موتوں کے نبی بڑھائے موکلیو آت 40 سال پوتھو چمی آئے ہو آدم جی اولاد مجا پیدا تھو حضرت عبداللہ آئی حضرت آمنہ جے سلسلے سا آئے ہو پو جے کرے یہ آمنہ بکا نہیں حضرت عبداللہ بھی کو نہ ہو ای خاندان جو وڈو حضرت آدم بھی کو نہ ہو تو پو خطاب کہہ کے پہ تھو تری تمو جے حبیب کریم جی ذات بابرکات فرمائے ہو تا اللہ پاک جی ذات بابرکات پانجے قدرت جو پہرو پہرو شاہکار پہری پہری کاریگری جے کرے ظاہر کئی تمام محمد جو نور پیدا کئی
تاجي لاركان جوكو ملاي ساجي سانغر ديايو جاي بيتي هنن ويچارن کي خبر هي ڪاني اسان جي لاءِ پيو جوي اهل سنت وارن جي لاءِ ڪهڙي خبر ڪاني چين نور کان بشر مٿي يا دليل ڪهڙو ني جي الله تعالى جل جلاله ومن والو ادم کي نور بنايو يا بشر انن چوزي بشر جيبو ملائک نور هن يا بشر چيسي نور هن جيبو الله تعالى جي ذات با برکات آدم عليه السلام کي ملائکن کان نور کان سجدو کرايو تنهنجي معنی ته جنهن کي سجدو کرايو هيو اهو آلاه بشر آلاه ۽ جن سجدو کي اسے گھٽن تنهنجي ڪري مطلق گال کرے ويو يہ کھلي گال کرے ويو ته نور جيڪو آهي سو گھٽيا ۽ بشر مٿي آهي ۽ هن جا وري ٻڌڻ وارا جهڙو ڳالهائڻ وارو اندھو تهڙا ٻڌڻ وارا واه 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 سي ڀنج گھٽي اهڙو ته دليل ڏني جو بس دليل جي ڪا ڳالهه ئي ڪانهي ڪا هيڏي نهاريو هاڻي ڳالهه ٿو ڪري ته نور کان بشر مٿي آ ادا توهان ته مسلمان آهيو منهنجي محبوب جا غلام آهيو پروانا آهيو آقا جي امت ۾ شامل آهيو پر جيڪي محبوب جي امت کان ٻاهر هن اهي بي بشر هن پلو ملا پرسو ملا ڀيرو ملا آهي يا ناهي اهي بشر آهن يا ناهن زور سان چئو آهن نا پوچا اهي پرسو ملا ڀيرو ملا اهي بي نور کان مٿي هن جو ته هي بي بشرت آهن هي بي بشريت ۾ شامل آهن جيڪڏهن عام ۽ مطلق ڪري چيو وڃي ته بشر نور کان افضل آهي ته منهنجا اداپو واريا هندو کافر هي يهودي ڀيل ۾ گهواڙ وهابي هي سڀئي گڏجي ڪري هي بي بشر آهن پوءِ انهن کي بي چئبو ته هي بي نور کان مٿي آهن اندھي کي اها بي خبر ڪانهي ڪا الله تعاليٰ فرمائيندو آهي الله نور السماوات والارض ما الله جي ذات بابرکات آسمانن جو بي نور آهي ما الله پاڪ جي ذات زمينن جو بي نور آهي الله تعالى نور آهي يا نا پوچي ٻڌن الله واري نور کان بشر مٿي چئو معاذ الله ڏاڍي چئو توبه نعوذ بالله قرآن نور آهي يا نا وأنزلنا إليكم نورا مبينا الله تعالى جي ذات ما برکات فرمائے تو پيو او منهنجا پيارا حبيب كريم ما رب العالمين توهان جي طرف نورا مبينا روشن نور قرآن کي موڪليو آهي قرآن نور آهي ڏاڍي جو قرآن نور آهي پوءِ اهو وهابي بشر نور کان قرآن کان مٿي آهي ڳالهائيندا هلو الله تعالى جي ذات بابرکات جبريل کي نور مان پيدا فرمايو آهي ابا نور آهي يا ناهي ميڪائيل نور آهي اسرافيل نور آهي ازرائيل نور آهي سڀ ملائڪ نور هن ڪرامن كاتبين نور هن رب العالمين سڀني کي نور بنايو آهي هن ٺڪر کي الله پاڪ انسان ۽ بشر بنايو آهي چويس بلا تون جبريل کان مٿي آ ڇو ته فتوا ٿو ڏي پيو ته نور کان بشر مٿي آ دليل غلط پر ايا ان اندھے کي خبر ڪاني ڪا ته اشرف المخلوق مخلوق ۾ شرف بشر کي ڇو مليو آ هي ٽڏي ٿو ڪڏي ٿو ته بشر مٿي آ پر مان ٿو چوان نه بشر صرف اني جي ڪري مٿي ٿيو آ بشر کي شرف اني جي ڪري مليو آ جو بشري لباس ۾ محمد عربي آيو اگر حبیب کریم جی ذات بابرکات انی لباس میں نہ اچے ہا تو شاید کہے بی قوم میں اچے ہا تو بی کے شرف ملے ہا ہاو یا نا اللہ تعالی جی ذات قرآن کریم میں ارشاد فرمائی دعا وَلَوْ نَشَاءُ لَجَعَلْنَا مِنْكُمْ مَلَائِكَةً فِي الْأَرْضِ يَخْلُفُونَ
तवा इंसान आयो तवा इंसानन में मां नबी मोकलिया हन अवा मता टडंदा हो जो त बस असा में आयो आ असा जेड़ो आ नन रब तो फरमाए वलौ नशाओ जे कदे मां रब चाहा असा खणी घुराऊ लज अलना मिनकुम मलाइकातल मां रब करीम जी जात मां बरकात के हा ताकता अवा मां नबी त मोकलिया थम पर मां रब्बुल आलमीन अवा बशरन मां जे कदे मलाइक पैदा किया त करे सकदो لجعلنا منكم ملائكة في الارض يخلفون وہ ملائکہ زمین میں خلیفہ تھی رہندا اللہ تعالی جل جلالہ من والو طاقت رکھے تو رب العالمین ان اللہ على كل شيء قدیر جکڑے چاہے تا اللہ تبارک و تعالی جل جلالہ من والو بشر ما ملائک بنائے تو بنائے سگے تو ابا بنائے سگے تو یا میں تجھے ملائک انسان ملائک نورا اوہو اللہ پاک قرآن پاک میں بدائے تو بنایا تو بنائے سگا تو اللہ پاک فرمائے تو ما رب کریم جی ذات ما برکات بھی ایہوئی کہو جو حضرت عبداللہ ما حضرت آمنہ ما حضرت عبدالمطلب ما سونے ابراہیم خلیل اللہ جے نسل ماما محمد عربی نور کرے تواکے پیدا کرے پہنجی قدرت دیکھا رہا تو اللہ سے یہ طاقت آہے جسن بشر جبریل سا گڈ میرا جتے پیو تو صدرت المنتہا تے نور بھی رہو بشر حلو بھی اب آہے نا یہ دلیل تھا جن تسائی جبریل نور مصطفیٰ بشر گجا ویا جمل صدرت المنتہا تے پہتا جبریل بھی رہو محبوب پاک فرمائے تو حل چیسے نمتے اللہ آجے نور جی تجلی ساڑے شدی دی پان متے گا انمو دلیل تو وٹھے کیڑو دلیل تڈٹھو نور ہیٹ بھی جیو بشر متے ہلے گو انی اندھے کا پچھو اندھا ویو بشر دے یا نور دے ڈاڑے گا لائے ہو محبوب کریم جی ذات بابرکات جبریل اکھے نور اکھے چھڑے اے متے جری ویا تا متے بشر ویٹھو ہو یا نور ہو ڈاڑے چولاڑ کرنے وارا تب دھا تا سہی اللہ نور آہے یا نہ ہے تو کیا تو چمیتا نور ہیٹ رہ جیو ارے نور جا طبقہ ہن نور جا درجہ ہن بطی بروشنی دین دیا مین بطی بروشنی دین دیا ہے لائٹ بروشنی دیو تھی سرچ لائٹ بروشنی دیو تھی سب ان کے لائٹ چیبو آ پر کہ جو پاور گھٹا کہ جو متھے آ یہ کون چیبو تا ہی نور نہ ہے مین بطی واری باہ نور نہ ہے لالتے واری بطی نور نہ ہے اوے بھ نور ہن پر مہجادہ پاور پاور جی گالا منیا تو برابر جبریل بھی نور ہو پر محمد بھی نور آ پر جبریل وارو نور مصطفیٰ جے نور خواہ پاور میں گھٹ ہو وہ گھٹ پاور وارو بھی ہی رہے ہو فل پاور وارو ہنیو ہو یہ تو جو کڑو دلیلہ یہ تو کتھا سکھیو آ یہ تو کہ کئے پڑھائیو آ تا بشر ہو تہنجے کرے متھے یو بشریت تا محبوب جے ذات بابرکات بیت المقدس میں چلی ہی جاتے سوالک نبی ہو یا محبوب جی ذات جی بات بات جی بشریت وارو مقام اتے پورو تو جاتے سوال لکھا نبیان کے نماز پڑھائی اے پانا جری پہرے آسمان تے ویا تو تے نور تھی ویا پر جری صدرت المنتہا خامتے را تے نور علا نور تھی ویا یہ تو جو دلیلی غلطا تو جو چونی غلطا جیسے جبریل نورا کو نکھائی دوا نبی سے کھائندہ اللہ تعالیٰ جی ذات انتظام کہو اللہ عالم الغیب خدا کے خبر اعتراض کندہ چوندہ تا مصطفیٰ نور نہ ہے محبوب کریم کھائے تو کھائن نور جے منافیا جے کو نور کھائن دعا اوہ نور نہ ہوں دعا اوہ بشریہ کا بھی جنس ہوں دیا نور کو نہ کھائن دعا تا جے کرے محبوب جو کھا دو تا نور نہ ہے ملا دلیل تو وٹھے پر اللہ تعالیٰ عالم الغیب رب کے خبر آتے ہو اعتراض کندہ اللہ پاک آگئی بندو بس کہو محبوب کے جے حلی آلا مکانتے ہکڑی گھڑی نہ ہکڑو ڈہاڑو نہ ہکڑو مہینو نہ ہکڑو سالو نہ اردہ وریا راتن
بشریت کے مننی نہ تھا الحمدللہ ہی ای جایا اکیلو آؤ نا اساں جے مقتدر علماء کرام ہکڑو دفو نا بار بار اواں جے لاڑکانے میں اساں جو کیسٹو ملن تھوں پوری سندھ میں ملن تھوں ہکڑی کیسٹ کو ثابت کرے ڈیکھارے جے میں اساں رسول اللہ جے بشریت جو انکار کیو ہوجے اساں چوندا ہو تو محمد کریم نوری بشر چو مصطفیٰ زور سان چو نوری بشرا بشریت جو کہ بنکار کیو کونے نہ ابے جو نہ اما جو نہ نانی جو نہ ڈاڈی جو نہ ڈاڈے جو محبوب جے بشریت جو کیر تھو انکار کرے خدا جو قسم پر مجھے محبوب جی بشریت جے کا ملا تھو منجے اوہا اسا کون منیدا ہو چوندوا اسا جہڑو وا چا چوندا ہن اسا ڈاڈے جو چا چوندا ہم اساں تا چوں تو جڑو تو کونے پر رب کریم جو قسم سوا لکھ نبیان جڑو بھی کونے جوڑے جوڑ جہان جی جدہ پان کئی پروار حامی حادی حاشمی سردارن سردار سوہے صحابن ست میں منج مسجد منیا دار پچاری چنگا چودار پرواہ کاندھا حبیب سین حامی حادی حاشمی سردار سردار مصطفیٰ سرداراں جو بھی آدم جو بھی سردار سلیمان سونے جو بھی سردار پیارے موسیٰ علیہ السلام جو بھی سردار سوال لکھ نبیان جو سردار مجھو حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم سید الانبیاء چو مصطفیٰ ڈاڑے چو سید الانبیاء مصطفیٰ فرمائن تھا قیامت جے جہارے اللہ تعالیٰ مکھے مقام محمود تے فائز کندو پو جری ماں مقام محمود تو یغبتہ الاولون والآخرون ماں محمد عربی صلی اللہ علیہ وسلم جری اللہ جے حکم سا انہی شفاعت وارے مقام محمود تے فائز تھیندو سے تا اگین پوین سبنی کے ریس تھیندی اے سب ہی چوندا ہائے ہائے واہ جو محمد کریم کے مقام ملوا اللہ ماں شہاب الدین خفاجی مقام محمود جے بارے میں لکھوا تا مقام محمود محمود چبوا ہے سارا حل صفت کرنے والے کے محبوب کریم صلی اللہ علیہ وسلم جی ذات ما برکات تری مقام تے فائز تھیندا او ایڑو مقام ہوندو جو اگیا پویا محبوب محمد جی تعریف کندا سب مصطفیٰ جی چو چو مصطفیٰ جی تعریف کندا پڑھتا بیدی لوا الحمد و آدم و مندونہو تحت لوائی ما اللہ جے حبیب جے ہتھ میں اللہ پاک جے حمد جو جھنڈو ہوں دو آدم خاوٹھی کرے عیسیٰ علیہ السلام تائیں سب نبی انہ جے ہیٹھا ہوں دا محبوب کریم جی ذات فرمائن تا جلی سب دسن دا تب سب مجھے تعریف کندا چھتنالو یا محمد چو صلی اللہ علیہ وسلم ڈاڑے چو این چبوا دلبر جو نالو بدھے زور سا چو صلی اللہ علیہ وسلم نالو ہی جو آہے سارا آئی حل اللذی یحمد حمدن بعد حمدن اوہا ذات جہنجی صدائیں پہی تعریف تھے سولی مانا جہنجی صدائیں پہی تعریف تھے ابو بکر تا تعریف کئی عمر تا تعریف کئی عثمان سہنے تا تعریف کئی شیر خدا رضی اللہ تعالی عنہم اجمعین تا تعریف کئی تابعین تبو تابعین کاملن ولین شاعرن ناتخانن رب پاک جو قسم مصطفیٰ جی ایڑی تا تعریف کئیوں مسلمانن تا کئی ہکڑو ماوٹ کتابا مجا دوستو ہکڑے ہندوستان جے ہندو لکھوا ہیڈو وقت دو کتابا چار سو سفن جو کتابا انہ ہندو اب مجھے محمد کریم جی تعریف کیا حضر ایڑو سارا ہے جو پہنچ جاتا سارا ہے پر پراوا بھی سارا ہے انہ جو لقب ہو کوثری دلو رائے کوثری او دلو رائے کوثری چوندو آ تمہا آیا ہندو
ماں ہندو مذہب تے آیا پر مکھے امید آ تما محمد کریم جی تعریف کیا قیامت جے دہاڑے تعریف جے کرے خدا متے بھی راضی تھی پوندو ايو شرعي مسئلو آ خدا راضي تھیس نہ تھیس وہا بعد جی گالا ہانے تو کہ فتوہ کون تھو جا پر بدھائیوں تو وجہیں پیو تا نبی کریم جی موجا دوستو نبیم بھی تعریف کئیا صحابم بھی تعریف کئیا پر جا جی تعریف اللہ بھی پیو کرے رب العالمين بجانجي صفت صلاة پر بيان فرمائے اللہ تعالیٰ فرمائے ورفعنا لك ذكرك اے مجا حبیب تجھے لائے سا تجھو ذكر بلند کہو محبوب عرصو کرے يا الہ العالمين مجھے لائے مجھو ذكر کیا بلند فرمائے تھی اللہ تعالیٰ فرمائے تو اذا ذكر تو ذكر تمعی مجا محبوب جاتے مجھو نالو تاتے تجھو نالو ہندو آهي يا ناهي نماز میں آزان میں کلمے میں تشہد میں اتحیات میں جاتے بھی جس تو مجھے پیارے آقا و مولا صلی اللہ علیہ وسلم جو نالو اللہ جے نالے سان گڈا آدم علیہ السلام جو اکھیوں کھلیوں بوتے میں ساہ پیو اکھیوں پٹے متھے نہارے تو خدا جے عرش تے لکھیو پیو لا الہ الا اللہ محمد رسول اللہ اللہ جو وعدو سچو آ پانجے محبوب کے خدا تعالی سارا ہے تو تعریف کرے تو اللہ پاک جی ذات نابرکا جان جی صفت سنا کرے او اسا جہڑو نہ ہے چو اسا جہڑو ڈاڈے چو اسا جہڑو نبیان جہڑو اصحابن جہڑو نہ ہے ملا جہڑو نہ ہے رب جو قسم محبوب پانجی ذات میں بھی بے مثالات پانجے صفات میں بھی بے مثالات قطعی طور اساں جڑو کونے ہی چوندا ہن اساں جڑو وارو گو چوندا کونن بلک پنج کتابن میں لکھیو تن اڑی تہا جے لاڑکانے وارے مولا دودائی روڈ وارے مولا لکھیو ہا نا محمد تو رگو مانو رگو صرف مانو نعوذ باللہ نعوذ باللہ صرف مانو چون مجھے حبیب جی گستاخیا اللہ تعالیٰ جی ذات بابرکات فرمائندو لا تقولوا رائنا وقول انظرنا رائنا نچے جو حالانک رائنا جی مانا ایہا بھی آئے تا اسا دے نہار اسا جی رعایت کر پر رائنا جی مانا بی بھی آئے کہڑی اوہاوری بید بیواری مانا ہے رائینا اسانجو دھنار اسانجو بکرار اللہ پاک جل جلال ومن والو پانجے غلامن کے محبوب جے غلامن کے منو تو کرے تتوہاں حبیب کے جری عرض کندہ ہو تچوندہ ہو رائینا اسانے نہار پووری ہو کافر منافق جے کے ہوندہ انما وجہ وٹھی اوہے بھی چوندہ رائینا مجا دوستو عزیزو حضرت امیر عمر حکرے جہارے بدھی ورتو انا سمجھی ویا تے ننجی بے ادبی جی نیت اڑے پلیتو یہ تلوار دسو تھا اج کھا پو جے کدے توہاں جے زبان ما نبی کریم جے لا رائنا جو لفظ بدھم تے منڈی وڈھے چھڑیندو سا منافقن جو چوتھو کاوڑ جی تواں بھی چوندا ہو ابوبکر بھی چوندو آ عمر سائیں بھی چوندو آ عثمان سائیں بھی چوندو آ علی سائیں بھی چوندو آ بیا بھی چوندا ہو اواں بھی چوندا ہو ماں تری تھو چوا سا تری تھا چو پیا حضرت امیر عمر جے دل میں تھوڑو خیال تھی پیو تہاو یار اساں بھی رائنا تو کون چوندا ہو پر رائنا چوندا ہو اللہ پاک ان معاملے کے صاف کرے چھو آیت نازل کے لا تقولوا رائنا وقول انظرنا او محمد مٹھے جا غلام او یو دروی ما بند تھو کرے شجا جے اکھر ما ادب ائیں بے ادبی بنی جی بو اچے او اکھر مو جے محبوب جے بارے میں نہ گلایو رائے نہ جے جائے تے انظر نہ چوندا کیو تو یا رسول اللہ ساتے نگاہ فرمایو اسوت اللہ تعالیٰ اتری معمولی کھا معمولی گستاخی وارے لفظ کے بھی برداشت نہ تو کرے چوے تو رائے نہ نہ چاہو حاجے کرے تیہی لفظ ما غیر مسلم یہودی کافر ای منافق غلط استدلال کرے غلط نیت کرے محبوب کے رائے نہ چوندا ہا اللہ تعالیٰ تو چوے ان بے ادبی جو دروی بند ہو جے ایڑو لفظ اللہ جے ان جے ما بے ادبی تھے ابا سچ بدھائے تا رگو مانو چون بے ادبی آہے یا نہ ہے ڈاڈے گالا رگو مارو چون بے ادبی آہے یا نہ ہے
رگو مانو ہو رگو مانو ہو رگو مانو ہو بس اڑے رگو مانو تا ماں بھی آیا تو بھی آئی مسلمان بھی آئے غیر مسلم بھی آئے وحض مانو ہو جڑ کا بہجادہ شرف جی گال کانے کا اللہ تبارک و تعالی جل جلال و من والو مانو مانو میں بھی فرق رکھو اللہ پاک جی ذات بابرکات پانچے محبوب کریم کے او مقام عطا فرمائیوا او مقام عطا فرمائیوا رب جو قسمہ جو نبی بدعاؤں گھردا یا اللہ نبوت نئی یا اللہ رسالت نئی یا اللہ شریعت نئی اساں کے صاحب کتاب بنائی یہ سب گالیوں بھلیوں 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 پر دل تھی چوے جے کر اساں کے مصطفی جو امتی کریں ہاں جہ جے امتی ہجن جے لا نبی دعاؤں گھر رگو مانو ہو گالایو رگو مانو ہو بے ادب کے لکھندے شرم کون آیو خدا جو قسم حضرت شفا شریف وارو حضرت قاضی ایاز رحمت اللہ علیہ پانچ شفا شریف میں آداب نبی جے باب میں لکھے تو تجے کو محض انسان رسول اللہ کے سمجھے سو کافر آ چاہتو فرمائے جے کو رگو محض انسان چوے تو رگو مصطفیٰ محض انسان ہو ایترو چوے محبوب کے رسول اللہ نبی اللہ سید الانبیاء خاتم الانبیاء قد جاکم من اللہ نور اب القا بھی وغیرہ وغیرہ سا سبنی کے نظر انداز کر رگو چوے تو مصطفیٰ بس محض مانو ہو علامہ قاضی ایاز رحمت اللہ علیہ مالکی مذہب جو پیشوا ہے فرمائے تو تمہوں جی فتوہ ہے وہ قتل جو لائقہ واجب القتلہ مرتدہ انہ جی زالہ انہ تے حراما جے کا اولاد جنی دو صاحب حراما جی ہوں دی اور جا دوستو تو مصطفیٰ جے شان کے نہ سنجاتو ان ملن کے خبر ہی کانے کا تو مجھے محبوب کریم جو شان ای مقام چاہے خدا جو قسمہ جے مصطفیٰ جی بشریتا تب پاک پاڑے جو مصطفیٰ جی بشریتا ایڑا تسڑل الحمدللہ اساں بدعتی نہیں ہوں چو اساں بدعتی اساں سنی ہیں چھائیو بابا ڈاڑے تو چھائیو سنی بدعتی کی ونی گولے چیسے بدعتی یہ دا خراب ہن جو قرآن بپاک این غوث بپاک دسو مشرک غوث پاک ابا چوندا ہو نا غوث العظم پاک غوث پاک چوندا ہو نا ای قرآن بے چیز دسو بے ادب بدعتی مشرک قرآن بے پاک غوث بے اساں جو کڑو شاگردوں چٹھی لکھی اس مول صاحب تو جے کہا کان چپائی ویٹھو آسا پاک آیا پلیت آ لڑکانے والا جاگو تھا چھوکروں پڑھندو بھی ارشاد صرفا انجا شروع ہوا انہی چٹھی لکھا سے مولی صاحب دے خبر جے کہا کان چپاتی تھی یا پاک ہو یا پلیت ہانے کیا تو چوے تھا پلیت آ چوندو کان چپلی تو تنی تھے جری ملا کے حیض وچے ابا ہاو نا سی یا وری سن ہی وہی وجہ سے یہ نا سی ابا ہوا تا کپڑوں پاک آنا پڑھے ہی چٹھی چٹھی پہنا سا بس تپ چڑھی ہو سے سمجھیو تا دھکو تا لگو آ کاپاری مانو کے دی بس بس بابا چیسے نا بدھا بدھا چٹھی میں بدھا نہ پیو بدھائے ہکڑے مانو زوری چٹھی کھسے گھنی پڑھی چاہے با چھوکرے لکھیو تا سے تا کانچا پاک تھی یا پلی تا با کانچا تا مولوی جی پاکا وہ لجیا کان تھی چاہی کانچا بھی پاک قرآن بھی پاک ارے تو غوثل آزم جیلانی رحمت اللہ علیہ کے پانچے کانچا جڑو بھی نہ تو سمجھی تو جے متھا لانت ہو جے خدا جی خدا جو قسما اللہ تعالی جی ذات بابرکا جے کہ پاک کندو آسے پاک ہو دا يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا
اللہ تعالی جی ذات بابرکات ارشاد فرمایو ما رب العالمین جی ذات بابرکات ارادو کیو او سونے نبی کریم جا اہل بیتو چھا ارادو کیو تھی مجا اللہ رب سے فرمائے تو ما ارادو کیو تو یطہرکم تطہیرا محمد مٹھے جے خاندان کے اڑو پاک کیا جون جے ویجو پلیتی قیامت تئی ایندی کان کا اساں رب غوث پاک کے مجادہ پاک کو نہ چوندا ہو جے جی بھی خاندانی نسبت مجھے محبوب محمد کریم اساں سجو خاندان پاک چو چو سجو مصطفی جو خاندان اہل بیت ڈاڑے جو علی سائیں حسین سائیں حسن سائیں سہنے علی جو صحیح النسب خاندان سب پاک ہن یو خاندان پاکا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا واہ اعلی حضرت تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا سنیو تہاں جو عقیدو آہے یا نہ ہے چو تو کون تھا چو تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا محبوب جو سجو خاندان نور علی نور ادا پجہ جو خاندانی نور ہو جے او بشرہ محض بشرہ اساں جہ رو نبی کریم صلی اللہ علیہ وسلم جی ذات نوریہ چو ذات ان ذات نوری کے اللہ تعالی بشری لباس میں دنیا تے موکلو ان جے لا لقد کان لکم قران تو چوے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الاخر اللہ پاک جی ذات بابرکات ارشاد فرمائے تو محبوب کریم جی ذات کے بشری لباس میں انہی جے لا موکلو تم تو تواں دے نمونو بنائے موکلیا ان نمونے کے دسو سکھو ڈاڑھی کیے رکھ بیا وار کیے رکھ باہن کپڑا کیے پائے باہن کیڑے ہتھ سا کھائے بوا کیڑے ہتھ سا نہ کھائے بوا کیے پانی پی بوا بے ہی پی بوا یا وے ہی پی بوا نکاح کیے کبوا حلال چاہے حرام چاہے اللہ جے حبیب کے رب العالمین نمونو کرے موکلیا پر خدا پاک جو قسم آئیو نمونو بھی مجھے محمد عربی جو نوریہ حبیب کریم صلی اللہ علیہ وسلم جی ذات بابرکات چو تو نورا ڈاڑے چو مصطفیٰ نورا ای بشری صورت ای لباس ای جنس میں ضرور آئے ہوا ابو بھی آہے اما بھی آہے پر مصطفیٰ جو ابو بھی بے مثال تو امر بھی بے مثال اگے ڈگی ڈگی دب جی دب جی یہ لکھی ویا کھلم کھلا کون چوندا ہا ہانے یہ پلیت تقریرن میں کھلم کھلا چون تھا تو رسول اللہ جا ابو اما معاذ اللہ ثم معاذ اللہ کافر ای جہنمی ادا انی ملا جے پیو کے نہ سا چوندا تہجو پیو چبو ا کاوڑ ایندی یا نا ڈاڈے گالایو جے جے ستو آرو پیو سانگرے رنگ جو آ بے ڈولو آ کاور ایندسی یا نا جے جے ستو جو پیو نسواری آ چڑندو یا نا
تون جو پی بھنگ پیندو آ کہیں کہیں خنی چوتا پیو کاور لگن دی ارے تو سید الانبیاء کے ایزائیں تو جہن جے شکم انور میں محمد کریم جی ذات والدہ جے شکم انور میں مصطفیٰ جی ذات اٹھ مہینہ گزاریا جہن جائے اللہ پہنجے نور رکھے حفاظت میں رکھو اے جہن حضرت عبداللہ جے پٹھیوں میں نبی کریم جی ذات رہا اللہ تعالیٰ جی ذات سٹھی شیخ نور رکھے گندی جگہ تے رکھو اللہ تعالیٰ فرمائے دو وَتَقَلُّبُكَ فِي السَّاجِدِينَ او مجا پیارا حبیب کریم ما قرآن میں چاہی تو چھجا کیا متی دنیا کے بدھائے تو چھجا جاتھاؤں جاتھاؤں تو جو نور آئیو آؤ سب سجدے کنجرم میں آئیو آدم کھا وٹھی کرے سوڑے عبداللہ تائیں حضرت حوا کھا وٹھی کرے حضرت عمر آمنہ تائیں مجھے حبیب پاک جو ڈاڈانو خاندانا نانانو خاندانا اللہ پاک جی ذات بابرکات فرمائے تو سب کھا پہرے آدم جے پیشانی میں نور رکھن ان کھا بعد میں آدم کھا منتقل تھی شیس علیہ السلام نے آئیو شیس کھا بعد میں نبی وٹا منتقل تھی دو آئیو تا جو حضرت عبد المطلب وٹا آئیو حضرت عبد المطلب جے پیشانی میں نور چمکے پیو او نور اتا منتقل تھی کرے عبداللہ سائیں نے آیو آ بھلو عطر شیشی میں رکھبو آ شیشی اچھلائے چھد خالی کرے چھد پر انہ بھلے عطر جی خوشبو شیشی ماں پو بھی کانا وین دیا بھلی ہکڑو کترو بھی نہ ہو جے پر انہ عطر جی صحبت جے کرے وہ شیشی خوشبو دار ہون دیا محبوب جو نور منتقل تھی حضرت عبداللہ نے آیو آ پر عبد المطلب وٹ جے کو ٹائم رہو آ کعبے کے ڈرہن جے لا مجادا اب رہو کافر پیو اچے سیدنا عبد المطلب کے ماران جی کوشش کئی اتھن ہاتھی کے چھجو تھن تا ہاتھی ماری دو سے پر جمل ہاتھی جی نظر پیا برکل فیلو کما یبرکل بئیر وقالا شہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ ہاتھی نسی کرے ڈوڑی حضرت عبد المطلب جے آڈو آئیو آ سیدنا عبد المطلب کے مارن جے لا پر جو وے جو آئیو تجی اتر جی شیشی ما خوشبو این دیا ہونا کے جانور کے مجھے محبوب پاک جے ڈاڈے جے سنان پجو اکھوں تھیوں کاور چھڑے گوڑا بھنی عبد المطلب جے آڈو سجدہ پیو کرے چوے پیو سائیں اجو ذرا ذرا کیا یہاں پر چھا کیا جو تو محمد امیر جو ڈاڈو ہاتھی بھی سنی ہو فقیر تو چوے ہاتھی بھی سنی ہو ہنہ لوارا ہاتھی سنی تو کون دیا اتھی وے ہی بکن تھا زگن پیا پیٹ بھنا جو دو لجڑو دی ہوا موجا دوستو عزیزو عزیزو بھائی رو جانور بھی سنا تو تہی اللہ جے نبی جو ڈاڈو آچو صلی اللہ علیہ وسلم جانور کے بھی شناسا ہنہ ملا کے تمہ وٹھی چو دوستو عزیزو قائم شاہ بخاری جے چوکتے بیہارے کتا بچھو سے جے کتن ہنہ جو عدب کیو تو چیبو تا ہاؤ تو میں کے دانا آہن جے کڑھے اسے دھاڈا تا خبر پہ جیوے دی کتا تا ٹھہو سنجانم سے دھروارا بھی گونا تھا اینہ کے سنجا تو ہو چاند کاوارن اب آو نا سائی دیانے کے کیڑی خبر ہے نا جے اصل پتے خاؤں ہے واقع واجتے پڑھن دو ہو قوم ہو جا دوستو عزیزو محمد عربی چو صلی اللہ علیہ وسلم ڈاڈے تا چو صلی اللہ علیہ وسلم زور سانچو صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ جی ذات بابرکات پانچے حبیب جی تعریف کرے فرماتو یا ایوہ النبی حسبک اللہ اے مہجا محبوب ما رب تنجے لائے کافی آئے اللہ کافی آئے نا مہجا حبیب اللہ بھلی پیا بھوکن بھلی پیا متھو ہنن بھلی پیا بکواز کن مجھا دوستو عزیزو رہے گا ان کا ہی چرچا یہ یوں ہی رہے گا پڑے خاک ہو جائیں جل جانے والے اڑے سڑن دڑ پیا سڑو
محمد عربی جی تعریف عبد الرحیم نکیت خیرا مولانا بدر دین صاحب نکیت مڑئی خیرا حضرت مولانا بلبل مدینہ حاجی محمد ادریس داہری نکیت خیرا اوے جے کرے نکلدا آئی مری ویندا ختم تھی ویندا تو ڈج جان نہ خال لک جا تے مصطفی جی تعریف بند تھیندی خدا جو قران قیامت تائی مصطفی جی تعریف کرے تو خدا جي قرآن وارو مالك صاحب قرآن جو رب مصطفى جي تعریف کرے پيو کرے تو یا نہ تو کرے اڑی تعریف تو کرے جو سبحان اللہ الحمد خان والناس تے سجو قرآن مصطفى جي تعریف ۾ بھريو پيو اللہ تعالیٰ فرماتو حسبك الله يا ايها النبي حسبك الله ما رب كريم جي ذات وبرکات تجھے لائے کافی آیا کافی آهي نا سيدي محبوب جي ذات وبرکات لا رب اهڙو کافی ٿيو هنن جو بابو جيڪو وڏو بابو آهي ابن عبد الوهاب نجدي جو مريد سعود جني حجاز جي مٿان قبضو ڪئي جنت البقيا جي ٻاهرا ٽٽر بيهاري هڪڙو هڪڙو ڪري داخل ڪري جيڪي بي قبا ها اهل بيتن جا اصحابن جا سب ڊرائي ڇڏي جاگو دا هي چوندا ان ڏٺو صحابن کي تعريف طاقت هجي هاٿ بچائن نه پاڻ پر مون جا دوستو عزيزو جا جاءِ تي وڏو حاڪم هوندو آهي ته ننڍو حاڪم خاموش هوندو آهي ان کي خبر ڪانهي ڪا ته جنت البقيا مونجي محبوب جي روزي جي سامهون صحابہ کرام کے گنتی کانے بلی کبا ڈرائے قبروں ڈرائے سا جو سائیں ویٹھوا ان خبیر کے پلیت کے جرت ودھی جنت البقیا میں روزہ رہن کھا بعد میں محبوب جے روزے جو ارادو کئی خدا جو قسم آیا تیک ٹرو دے روانہ کو نہ تھا تھکا جو غیب ما تھپڑ لگست اکھ باہر نکری اللہ اکبر حق چار یار یا علی المرتضی یا دستگیر رحمت اللہ علیہ زندہ باد دوستو عزیزو ان پلیت کے تھپڑ لگی اڑی تھپڑ لگی جو اکھ کھا کانو تھی پیو کانو رہو کانو تھی مری ویو ائی چے خبردار جنت البقیا وارن صبر کیو ا مصطفی جی روبرو ہڈے ودندو تے موجی تا اکھ نکتی ا پر جڑ بل کری ویندو الحمدللہ چوندان کوبا رہیندا سے خدا جے فضل و کرم سا اج بھی گنبد خضرا سلامتا قیامت تائی سلامت ہوندو ان کے جرت نہ ہے جو مجھے محبوب جے روزے پاک کے ختم کرے سگل اللہ تعالی جی ذات با برکات فرماتو حسبک اللہ او مجا محبوب محمد عربی ما رب تجھے لائے کافی آیا حدیث پاک میں ایندو آ توجہ کرو حدیث پاک میں ایندو آ شفا شریف واری ہا روایت آندی آ بیحقی شریف میں بھی یہ روایت آئے نبی کریم علیہ السلام جی سیرت جو کتاب سیرت شامیہ انہی میں بھی آئے سیرت حلبیہ وارے بھی یہ روایت آن دیا ابن اساکر بھی یہ روایت آن دیا تمام مستند معتبر روایت آ متواتر روایت آ تمام محدثین اکرام لکھن تھا پیا چاہتا لکھن تا ہکڑے نہاڑے ابو جہل اینڈ کمپنی سمجھو ذا نا کمپنی سمیت ویٹھو ہو بیت اللہ شریف میں انہن جو جائیو ہوں جو ویجو ویجو ہوتے ویٹھا کچری ویٹھے کن اتبو ویٹھوا ولید ویٹھوا مغیرو ویٹھوا شیبو ویٹھوا ابو جہل ویٹھوا بیاب سنادی دے قریش ویٹھان محبوب سیدو اکیلا اکیلا آیا پان کریم صلی اللہ علیہ وسلم حجر اسود جے سامو بھی برکاتو نماز پان شروع فرمائی ابو جیل پانچے کمپنی وارن کے چیو تے ہانے یار وجوا کیڑو وجوا چی اکیلو وا پوچھا کر لیں سے بس ما تاریو وا ایکڑو پتھر ایڈو پیو آہے صفا جے بھر میں صفا جبل وٹ وڈو جبل پتھرا او تھو کھنا بس جیے جو ہی سجدے میں ویندو تا ہی متھو کھنی چھڑی دو ساس متھے مبارک تے
بس پتھر ہی ہکڑو انہوں چو یارا تون جی مرسی اساں تو کو صلاح کون لینا سا اتھو پتھر ونی کھئی حبیبن کریمن جی ذات قیام خان بعد رکو میں ویا وی جو تھو جیئے جو مجھو محبوب کریم صلی اللہ علیہ وسلم سجدے میں ویا اگتے ڈروڑ پاتیں تس پتھر رکھا خدا پاک جو قسم آ سبنی کتابن جا ماں نالا کھیا سبائی لکھن تھا پیا جیئے جو اگتے ودھو انیا ہکڑو قدم کون کھئی تیئے پوئے پیر پتھر چھڑے وٹھی بھگو بوتھ لہی وس اکھن ماں